ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے ویورز؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستیں دی؟ اللہ مولا سارے دوستیں کوں سلامت رکھے۔ ویورز، میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ سویر نال ݙیہدے پئے کتنا مزے دا موسم ہے۔ سورج ہݨ نکلدا ودے تے اور تہاکوں اسمان دی سیر کراؤں کہ اسمان تے بادل اڄ ٻہوں ہی پتہ نہیں کیڑھے انداز ہے۔ ݙیہدے پئے ہو کہ بادل ہن ایویں جیویں اڄ سمندر دے اُتے یا دریا دے اُتے ریت دی جیویں ہک لہر پئی ہوندی تھی نا، اوں پوزیشن وچ بادل ہن اور اتنا ٻہوں ہی خوبصورت لڳدے ہن۔ اے ساݙے گھر دی چھت دا منظر ہے۔ سامݨے ٻاہروں بیٹھک ہے۔ سکول وی تہاکوں نظر آندا پیا ہوسی، ٹھیک ہے جی۔ تے سویر سویر نال جیڑھا منظر ہے نا، جیڑھا کیپچر تھیندا پیا، ماشاءاللہ شاید ہک ولا نہ کݙہیں تھیوے۔ اور جیڑھی اے لہر بݨ کے آندی پئی ہے اور بیک سائیڈ توں وی ایویں ہی ہے، اتنا پیارا منظر یار، ݙیکھو تے سہی۔ سارے دوست لائک تے فالو کریسو، شیئر کریسو اور سبسکرائب کریسو۔ اساں سویر سویر نال تہاݙے واسطے اٹھی آنے ہیں، ݙیکھو کہ تہاکوں اچھے توں اچھا منظر ݙکھاؤں۔ سامݨے مولا پاک، مولا غازی عباس دا علم لڳا کھڑے۔ ݙیہدے پئے وے اسمان دی کیا ویو ہے اسمان دا ایں ٹائم which. Viewer, سویر سویر نال ݙیہدے پئے سو ٻاہروں دا منظر۔ ݙیہدے پئے وے کیویں ٻیر ساݙی پک ڳئی ہے، جیڑھی تہاکوں ݙکھائی ہاسے ہک ولاگ وچ۔ ماشاءاللہ۔ سویر سویر دا موسم اتنا ہی پیارا کہ ٻہوں مزے دا تے ٻہوں مزے دا۔ اور تہاکوں ٻیر ݙکھینے اور ٻیر کھاندے وی ہیں۔ ٻیر کجھ پکدے پئے، حالی کجھ کچے ہن، ٻیر مٹھے وی تھئے پئن۔ بڑے مزے دے ٻیر ہن۔ اور سویر سویر نال گلاب دے پھل ݙیہدے پئے، جیڑھے میں رہائی کھڑا ہم، اوں ٹائم تاں ٻہوں ہی چھوٹے ہن، لیکن ہݨ پیارے پیارے تھیندے ہن۔ میرے کولوں کافی قسم گلاب ہن۔ اور تہاکوں نیکسٹ گلاب ݙکھینا کہ اے کلر چیک کرو۔ ݙیہدے پئے وے کتنا پیارا گلاب ہے۔ سویر سویر دا موسم چیک کرو، تہاکوں اڳے وی ݙکھایا اسمان دا کیا ہی نظارہ ہے۔ اے کنوں لایا ہویا ہے اتھاں۔ ٻیر ݙیہدے پئے سو، امب ہے، اور سویر سویر نال سرسوں دے پھول، امرود تھئے کھڑن۔ جیڑھے دوست شہر وچ ٻیٹھے ہوسو تاں کم از کم فیل نہیں وے کر سڳدے، تاں ایویں ݙیکھ گھنو ٻہہ کے کہ کیویں سویر سویر دا منظر ہوندے اور کیویں سویر سویر دی ٹھنڈک جسم کوں، روح کوں تازہ کر ݙیندی ہے۔ نیکسٹ آ ویندن اڳوں سرسوں دے پھول۔ سامݨے ݙیہدے پئے سفید پھول، تہاکوں او وی ݙکھینا کہ اے کیڑھی شے دا درخت ہے اور پھول کیڑھی شے دے ہن۔ ویور، جیویں کہ سامݨے ݙیہدے پئے ہو تساں، میرا او اُتے میرا تتر ٹنگیا کھڑے اور تتر ٻولیندا کھڑے سویر سویر نال، اتنا مزے the view ہے۔ سݨدے پئے ہو، آواز تہاکوں سݨیندی پئی ہوسی۔ اور سویر سویر نال سورج دا منظر یار اتنا پیارا ہے نا کہ کوئی سمجھ نہیں آندی۔ میرے کپڑے پس ڳئے نا اپݨے، تے میں ایں ٹائم بالکل سارے کپڑے پسائی وداں تلو۔ لیکن ول وی دوست بھراویں دی خاطر وداں تھیا کہ یار انہیں کوں سویر سویر the view ݙکھاواں تے اوندی سیر کراواں۔ ٻیر دی پوزیشن اے ہی وے کہ پکدی پئی ہے، کجھ ٻیر کچے ہن حالی تے کجھ پکے ہن، لیکن اے ٻیر پکا کھڑے، ایکوں میں ہݨ چڑھ کے پٹینا آپ تے ول کھانا۔ جنہیں دوستاں ٻیر کھاوݨے ہوون، جیڑھے قریبی ہن، تے بے شک آ کے کھا سڳدن، کوئی مسئلہ کائنی، کیونکہ اے فری ہے بالکل۔ ایندے تے کوئی پیسے کائنی لڳدے پئے میݙے۔ ٹھیک ہے جی، میرا ڈوگی وی ٻیٹھے تھی یار، ایندے پاسے سویر سویر ڈوگی ٻیر دے تلے ٻدھے ہوندے کہ لوگ اتھوں ٻیر چوری پٹ ویندن۔ اور تہاکوں امروداں دی سیر کروینے کہ امرود وی تھئے پئے میرے کولوں، آہستہ آہستہ پکدے پئے، ݙیکھسو۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ سویر سویر دا سہانا موسم۔ انشاءاللہ نیکسٹ جتھاں ڄلسوں تہاکوں اتھاں وی ملویسوں اڄ دوستیں نال۔ اور نیت اے ہے کہ ملک حسن چن ہوݨی کولوں ونڄݨے اڄ اور انہیں نال ہک ولاگ بݨاوݨے۔ ویورز، آ ڳئے ہیں ٻاہروں بیٹھک دے اُتے، پہلے اُتے کھڑے ہاسے، ہݨ تلے ہیں۔ میں کہ دوستیں کوں تے ݙکھاواں کہ کیا ہی منظر ہے سویر سویر نال بیٹھک دا تے اور اساں کیویں لڳدے پئے ہیں، ݙیہدے پئے ہوسو تساں۔ ماشاءاللہ بہت اچھا منظر ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ملدے ہیں۔ اللہ حافظ۔